سی ای او بیرک گولڈ ءِ ردا پاکستان ءِ ریکوڈک تانبا پروجیکٹانی سرا کار کنگا باز سنجیدہ ایں۔ پروجیکٹ ءِ اولی بہر ءَ 5.5 ارب ڈالر کلدار خرچ بیتیں۔ سی ای او ءِ گوشگ ایں کہ انٹرنیشنل فائننس کارپوریشن ءَ ہوار دگہ ایجنسیانی کمک ءَ چہ اولی بہر ءِ واستہ 2 ارب ڈالر حاصل کنگ ءِ کوشست کنگ بوہگ ءَ ایں۔ سعودی عرب ریکوڈک ءِ لہتے بہر بہا زورگ ءِ واستہ پاکستان ءَ گوں رابطہ ءَ ایں۔ سی ای او بیرک گولڈ ءِ ردا پاکستان ءِ ریکوڈک تانبا پروجیکٹانی سرا کار کنگا باز سنجیدہ ایں۔ پروجیکٹ ءِ اولی بہر ءَ 5.5 ارب ڈالر کلدار خرچ بیتیں۔ سی ای او ءِ گوشگ ایں کہ انٹرنیشنل فائننس کارپوریشن ءَ ہوار دگہ ایجنسیانی کمک ءَ چہ اولی بہر ءِ واستہ 2 ارب ڈالر حاصل کنگ ءِ کوشست کنگ بوہگ ءَ ایں۔ سعودی عرب ریکوڈک ءِ لہتے بہر بہا زورگ ءِ واستہ پاکستان ءَ گوں رابطہ ءَ ایں۔